Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors, comme suite logique aux vidéos précédentes, nous allons faire les 3 activités de production écrite. Maintenant, faites le compte rendu objectif du texte. وحطيت le résumé. أنا نسيت ما كتبتوش برك. ومن بعد rédiger un court texte dans lequel vous présenterez les caractéristiques d'un animal ou d'un insecte de votre choix. Bon, أنا نكتب le résumé. Bon, نسيت ما كتبتش. بون هذه هي. انا حبيت نديرهم لكم في 3 باش تشوفوا يعني pour pouvoir faire la différence entre les 3 activités. Pardon. Bon, راح نشوفوا la première activité هي يعني toujours نحطوها في première année ou deuxième année. bon هذه هي. bon هذا لو ريزومي. كيفاش راح نديروه سولون لي ستركتور راني خدمناهم. كاينه ستركتور لوجيك راح نشدو باغ اكزومبل لي زارتيكولاتور وراح تشوفوا يعني لي زارتيكولاتور كي انترودويز لي زيدي اسونسيال يعني اللي يعطيونا افكار الاساسيه ومن بعد نهزوا هذوك الافكار ونديروا الريزومي تاعنا. ولا رايحين تكون نهزوا فكره كل شاك ليدي كي كونتيان شاك باراغراف يعني ليدي جينيرال دو شاك باراغراف ونحطوا لو ريزومي تاعنا. ولا رايحين نهزوا اذا كان عندنا كرونولوجيك رايحين نهزوا هذوك لي دات وكلش ورايحين نشوفوا وينها المهمه ثاني ونهزوا لي زيفينمون يعني كي كوريسبوند ا شاك دات ونديروا لو ريزومي. ولا تكون انيميراتيف يعني تسلسليه ولا شغل عناصر ولا باسكو علاش اذا كانت انيميراتيف ما نقدروش نحيو هذوك لينيميراسيون باسكو في الريزومي نحيو لينيميراسيون مي اذا كانت لينيميراسيون هذه لو تكست يعني الي اكسي ولا الي فوندي سور هذيك لينيميراسيون يعني هو ديجا مبني على هذيك لينيميراسيون ما نقدروش نحيوها ما نقدروش الوغ لازم نخليوها. واش راح نديرو الوغ هذه هي. انا نوريلكم يعني راح نوريلكم كل بشويه بشويه كيفاش تحطوا ميم تحبوا تشوفوا لي ريزومي راني درتهم على لي بروف تحبوا تشوفوهم شوفوهم. هنا راح نحط لكم بون. والطريقه الاخرى واش هي راح تشوفوا لو كيستيونير هو على واش طرح لك سؤال. شوف على الحوايج المهمه. بون هذا انا راني طولته بزاف ماشي هذا كامل مي حبيت برك نطرح جو فولي يعني توشي تو لي بوين دو لا سيكونس مي نتوما في الكومبوزيسيون تشوفوا vous allez voir يعني vous allez vous concentrer sur les éléments sur lesquels il a posé des questions. حوايج اللي سقسي عليهم بزاف ديروهم. هنا واش عندنا لي sauterelles sont définis comme étant des insectes orthoptères. شوفوا هنا انا جبت لا ديفينيسيون هذيك بدلت فيها sont définis comme étant زدت لها هذه كانت غير sont قلبتها sont définis comme étant شغل زعما درت لها لا ريفورمولاسيون ومن بعد نحيت لي زيكسبليكاسيون نحيت كلش حاجه ما تهمنيش. هي تهم مهمه بيان سور بصح شوفوا sont des insectes orthoptères de la famille des acridiens. هذيك كل راهو ليك ديتاي ما نحتاجوش. شوفوا هذه كاركتيريزاسيون هنا كي سو ديفيرونسي هذه نحتاجها او سقسي عليها هو الوغ نحتاجها. elle se caractérise par un corps allongé, une tête grande et verticale, des yeux saillants et arrondis et des élytres. شوفوا كيما هذه نحيت لها كلش هذو ها اغوندي هذا كامل ما تهمنيش حتى لهنا نحيتها ومن بعد هذا كل ما يهمنيش ما نسحقوش. ثاني هذه اون لي تروف دون لي بريري ثاني ما نحتاجهاش هذه كل دي زانفورماسيون. الوغ هو واش زاد سقساني على لا ديفيرونس بينها وبين لو مال اي لا فيميل. نديرو ما نكثروش بزاف نديرو هنا regardez elle se caractérise par un corps allongé une tête grande et verticale, des yeux saillants et arrondis et des élytres. Le mâle est remarquablement différent par rapport à la femelle. يعني الذكر
كيما قلت لكم لو مال ما نقولوش ماسكولين، ما نقولولوش لوم تاع لي زانيمو، نقولولو لو مال. ولا الفيمينان تاعهم ما نقولولهمش لا فام، نقولولها لا فيميل. الو قالك يعني مختلف برك، ما قلت لكمش واش كاين. اي بورطون هنا راهم قالوا كو ترونشون، حتى لهنا راه يشرح. الو انا تقدروا باك تقولوا لو مال ديفيرون بارابور ا لا فيميل، وتشدوا خلاص ما تزيدوش حتى كلمه. نحو لي زيكسبليكاسيون، لي بارونتيز، لي زينوميراسيون دوك الصغار هذوك اللي مش مهمين، نحيو كلش. عندنا لو كريكي اي تري ديفاستاتور، سقسانا على هذه. il peut porter la misère et la souffrance، بدلت هذيك لا ديسولاسيون قلبتها لا سوفرانس. jusqu'en Europe ثاني نحيت واحد الديتاي هكذا، منين جاو منين عقب ولا. parfois on est réduit à incendier les récoltes pour l'arrêter، يعني باش نحبسوه، ولا نديرو pour lui opposer une barrière ولا. هذا لو ريزومي تاعنا. هاوليك شوفوا مليح. رايحين دوكا نشوفوا لو كونط روندو اوبجيكتيف، يعني نورمالمون في الدوزيام اني راكم تخدموها. دونك il s'agit d'un texte expositif tiré de l'encyclopédie. شوفوا هذا كل هذا تعاودوا تستعملوه. il s'agit d'un texte expositif tiré de، منين جبدناه من l'encyclopédie. il se compose de، يتكون من 5 باراغراف. ما تنساوش الاس. l'auteur dans son texte s'intéresse à un thème scientifique، زعما ندير كي تري امبورطون، نسيت ما كتبتهاش صافي نورمال ميم هكذا صحيحه. l'auteur dans son texte s'intéresse à un thème scientifique، يعني الكاتب في النص تاعو يهتم بواحد الموضوع علمي. حطوا كي تحطوا هذا معليش بصح كي ما تحطوش كي شغل تجي ناقصه، لازم ديروا كي اي، ومام كي ديروا كي اي وديروا دو بوين وديروا لي غيومي. علاش؟ باش ما تضطروش ديروا حوايج هنايا كي تفصلوا خلاص شغل هنا توالفوا الجمله ما تظلوا تعاودوا فيها، خير ملي تبدلوا. خاطر هنا كان يولي لو ولا تولي لا، تولي تبدلوا حوايج واحد اخرين. دونك هنا لازم تحطوا لي غيومي، ماشي باش بور لورنمون ولا باش تتبهيو بهم ولا نو، باش تسيباريو، باش هكذا vous serez pas censé يعني utiliser des déterminants واحد اخرين ولا تموديفيو ولا. alors l'auteur dans son texte s'intéresse à un thème scientifique qui est les sauterelles، ولا تحطوا les sauterelles. au début في البدايه il a commencé par nous définir le mot sauterelle، يعني بدا في البدايه حط لنا لا ديفينيسيون تاع لو مو sauterelle qui est un insecte orthoptère، اللي هو un insecte orthoptère. puis il nous parle ولا il nous a parlé، احسن باسي كومبوزي خير، de ses caractéristiques، هضرنا على المميزات نتاعو. نقد بون هنايا هذا لو صوت الانسيكت هذا ولا نديروها ال هنا bon qui est un insecte. bon خلاص هضرنا على الانسيكت. il se différencie par un corps allongé، نقدروا حتى نحبسوا هنايا par ses caractéristiques وما نزيدوش هذا اذا كان طويل شويه ولا خاطر ما لازمش تطولوا بزاف. il se caractérise par un corps allongé، une tête grande et verticale، des yeux saillants et des élytres. خلاص حبسنا هنا. le criquet selon l'auteur هذو دوك نسطر لكم عليهم كامل لازم تحفظوهم، هذو كامل لازم تحفظوهم على حساب النص، ماشي بون هنايا هذو وهذه وهذو. دونك وفيت اتونسيون بور هذو لي بريبوزيسيون، هذو هما المهمين. اذا ما درتوهمش. le criquet selon l'auteur est très dévastateur. parfois on s'oblige à incendier les récoltes pour lui opposer des barrières. ها هو. ومن بعد لوتور هنا راح نحطوا لا فيزي تاعنا. لهنا قلت لكم اكدت لكم باللي لازم تحسبوا شحال من باراغراف ولازم تعرفوا لوتور، وحنا رايحين او فور يا ميزور راح نوري لكم بزاف هذو لي زيليمون باراتكستويل باسكو ils sont vraiment امبورطون، ماشي برك في هذا الكونط روندو، في لي كيسيون تاع لي كيسيون كلش. عندنا لوتور veut à travers son texte، يريد من خلال لو تكست تاعو exposer، يعني راح يكسبوزي يشرح ويعطينا معلومات بور بريزونتي لو كريكي. لازم هذه دائما تحفظوها
تقعدوا هكذا. هذا كيكون عندكم ماشي اكسبيريونس ولا ديمونستراسيون، لا كيكون عندكم تكست انفورماتيف اكسبليكاتيف، يعني يعطينا ان تيم سيانتيفيك ويشرحه لنا عادي، يبدا يشرح لنا يعطينا لا ديفينيسيون، بعد يعطينا لي كاركتيرستيك، ولا ماشي يبدا يدير لنا ملاحظه ومن بعد يحط لنا. من بعد رانا نوري لكم راح ندير لكم تكست واحد اخر، استناوني. الوغ هادو هما رايحين دوكا نديرو التخوازيام، راح نديرو troisième production. Alors comme vous voyez, on va continuer. واش قالك في السوجي هذاك؟ قالك يعني faites un texte يعني ولا rédiger un petit paragraphe là, un texte يعني expositif dans lequel يعني vous présentez les caractéristiques d'un animal ou d'un insecte de votre choix، يعني من لو شوا تاعكم. هنا رايحين نشدو هذا باغ اكزومبل، انا حبيت ندير باردون ما حبش يبين مليح. الو هنا بون رايحين نهضروا على لو بابيون، رايحين بيان سور تحطوا لو تيتر تاعكم هكذا. لو بابيون كي تكون برودكسيون ايكريت معليش كي تحط لو بابيون، بصح كي تكون راح تجاوب كوم ريبونس لي كي باغ اكزومبل تحط لو تيتر تاعك في برودكسيون تاعك معليش كي هو يقول لك كالي لو بروبوز ان اوتر تيتر، ثم اللي نخاف شويه. الوغ لازم تدخلوا لو تيب ودخلوا فيها لا فيزي، سوا تدخلوا لو تيب سوا لا فيزي وبيان سور لو تام لازم. دونك il s'agit كيما هنا ثاني لا فيزي كومونيكاتيف لازم ثاني تحطوا باغ اكزومبل بريزونتي لو بابيون ولا. المهم خلينا هذا مش موضوعنا باسكو شرحناه في الحصه الاخرى. دونك il s'agit d'un des insectes les plus répandus يعني معروفين مليح et les plus largement connus dans le monde. Il est un insecte lépidoptère. Il s'appelle le papillon. Il se caractérise par 3 paires de pattes et par 2 paires d'ailes recouvertes d'écailles de couleurs très variées selon les espèces. Pour avoir un insecte parfait, il doit passer par de nombreuses métamorphoses. ولا نورمالمون يعني جيت راح نديرها il doit subir de nombreuses métamorphoses، مي خلاص كتبت اسمها ديريكتومون، سي بور سا تشوفوني هنا ندير لي ماركريتو باسكو ما عنديش الوقت. métamorphose en commençant par pondre des œufs qui donnent naissance à des chenilles. Ces dernières se transforment ensuite en chrysalide plutôt, et enfin l'imago ou le papillon. Donc ce sont les 4 stades distincts qui composent leur cycle biologique. هنا ويهضرنا على كاركتيرستيك تاعنا شني بقيله الشرناقه وهذيك. لازم نتوما ثاني ديروا شويه ديروا دي ريشيرش. دونك سي ديرنيير وينهم لي سي ديرنيير هادو وراهم لي زو هادو سي ديرنيير هاد البيوض هادو بوندغ لي زو يعني يولد بون دو نومبروز ميتامورفوز يعني تغيرات في الجسد تاعها وكلش. اون كومونسون باغ بوندغ دي زو نبداو بوضع البيوض، من بعد هادو يعطيونا نيسونس يعني ولاده تاع لي شوني وقيله الشرناقه الله اعلم والله. سي ديرنيير سو ترانسفورم ensuite en الله اعلم كريسوليد ولا كريساليد. Donc la chrysalide. Donc et enfin les bon هذه اسمها المرحلة الثالثة. ومن بعد et enfin l'imago ou le papillon يعني l'imago هذا هو le papillon كشغل سينونيم تاعو هو ليكيفالون تاعو نفسه. دونك سو سون بون باسكو لا المرحله الاخرى ما يتسمى لو بابيون بصح كي شغل هذه قريبه لهذا. دونك سو سون لي 4 stades distincts qui composent leur cycle biologique. le cycle biologique الدوره البيولوجيه تاعهم. هذا هو لو تكست تاعنا. سيو كيفاش تحفظوه ولا وتشرحوه مليح. هذه هي. Alors هذا هو. je vous laisse, je vous dis bon courage.